جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور جی ناظرین، اگر تساں ساݙے چینل تے نویں وے تاں ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، کمنٹس کریسو اور اے ضرور ݙسیسو کہ ساݙا پروگرام تساں کیڑھی سٹی توں، کیڑھے شہر توں ݙیہدے پئے وے۔ اڄ ساݙے نال ساݙے سرائیکی وسیب دا ہک مہاندری شخصیت حماد خان ولیانی صاحب ساݙے نال موجود ہن، ساݙے لائیو سٹوڈیو دے وچ موجود ہن۔ انہاں نال گفتگو کریندے ہیں، مدینۃ الاولیاء ملتان شریف دے تشریف گھن کے آئے ہن۔ اساں انہاں کوں سب توں پہلے تاں welcome آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اور انہاں دے نال ڳالھ کریندے ہیں کہ ملتان آ کے کیسا لڳا ہے، اور جھوک ٹی وی دے ایں ٹائم لائیو سٹوڈیو دے اندر موجود ہن، جھوک ٹی وی دی خدمات دے حوالے نال وی انہاں نال ڳالھ بات کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان، کیا؟ جی حماد صاحب، کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ اللہ کا شکر، آپ سناؤ، آپ دی طبیعت ٹھیک ہے، خیریت ہے؟ جی اللہ دا کرم۔ جناب، مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ آمد اتے اساں جناب کوں welcome آہدے ہیں، کیونکہ آپ ماشاءاللہ ایک بہت بڑے کامریڈ دے بیٹے ہیں، حاجی جمیل خان ولیانی دے۔ بالکل سائیں، تہاݙی ٻہوں ٻہوں مہربانی۔ تے ملتان آ تے ساکوں ایویں لڳے کہ بس سمجھو ملتان نہ، اساں پیرس آئے ودے ہوں۔ ہائے۔ اتنا ملتان تبدیل تھی ڳئے۔ شروع وچ ایویں ملتان کہنا سنگل روڈ ہوندے ہن تے ایویں جنگلات تے وستیاں، ہݨ تے ایویں لڳدے جیویں پیرس یا سنگاپور آئے ودے سے۔ باقی جھوک ٹی وی تے آ تے اتنا لڳے، تساں ساݙے بھرا وے، ساݙے محسن وے، ساݙے دوست وے، تہاکوں اتھاں ݙیکھ تے دل خوش تھئے ساݙا، اے چینل ݙیکھ تے۔ باقی جیڑھے جیڑھے دوست ایں چینل کوں ݙیکھدے ودن، اڳے ٻئے دوستاں کوں آکھن، انہاں چینل سبسکرائب کرن، ہنیں کوں ݙیکھن۔ اے ٻہوں محنت کریندن، ساݙے بھرا ہن رضوان قلندری صاحب، ٻہوں خوش اخلاق انسان ہن، ہنیں کوں سپورٹ کرو، ہنیں دے چینل کوں سپورٹ کرو۔ جی حماد خان صاحب، او کہیں نے آکھیا کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میݙی ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میݙے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ آخر دے جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں، کیونکہ جھوک ٹی وی پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ݙٹھا ویندا ہے، جھوک ٹی وی دی نمائندگی دے حوالے نال سرائیکی وسیب وچ ٻولی ونڄݨ والی تمام زباناں دی نمائندگی ہمیشہ توں جھوک ٹی وی کریندا ہے۔ تاں جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کوئی پیغام ݙیوݨا چاہسو؟ ناظرین کوں ایہ آکھݨ چاہساں کہ او جھوک ٹی وی کوں لائک کرن، سبسکرائب کرن، ہنیں کوں کامیاب کرن، ہنیں کوں ݙیکھن۔ اے ٻہوں اچھے اچھے پروگرام گھن تے آمدن، رضوان قلندری صاحب ٻہوں انٹرویو گھن تے آمدن، سیاسی سماجی شخصیات دے، ٻئے ہوں توں علاوہ فنکاریں دے، لوگیں کوں سمجھو کہ اے اجاگر کریندن۔ تے انہیں دی ٻہوں محنت ہے، انہیں دی کاوشاں ہن، ملتان اچ ٻیٹھن، ملتان شہر دے دل اچ ٻیٹھن، اے اپݨے سرائیکی ہن۔ چلو کجھ نہ تاں سرائیکی سمجھ تے ہی سپورٹ کرو چا۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اگر زندگی نے وفا کیتی تے اڳلے پروگرام وچ تہاݙی ساݙی ملاقات تھیسی۔